السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي تلاميذ الجذع المشترك العلمي، سواء علوم تجريبية أو علوم رياضية أو تكنولوجي. اليوم إن شاء الله غادي ندير واحد ليكزارسيس شامل، واحد التمرين شامل، ان اكزارسيس جلوبال اون شابيتر دو كالكول فيكتوريال، الحساب المتجهي. هو تمرين ان شاء الله فيه يعني نحاولوا نطبقوا يعني جميع القواعد تقريبا اللي شفتوها في الدرس. دونك اون فا كومونسي ليكزارسيس. بسم الله. ABC est un triangle I, J et K sont des points tels que AI égale 2 sur 3 AB, BJ égale 1 demi BC, 1 sur 2 BC, AK égale 2 AC. Premièrement, première question, construire une figure convenable. Alors, les données. On a AI égale à 2 sur 3 AB. BJ égale 1 sur 2 BC. Et AK égale 2 AC. La figure donc نرسموا الشكل ديالنا. لحقاش قال لنا premièrement construire une figure convenable. عندنا ABC ان تريونغل. حاولوا من فضلكم يعني في التمارين يعني فاش يقولوا لنا ان تريونغل يعني دونك ان تريونغل كيلكونك ما نحاولوش نديروا حنا مثلث متساوي الساقين او مثلث متساوي الاضلاع. من الاحسن باش من يعني نتفاداو دوك لي كا اكسبسيونيل. ان تريونغل ايزوسيل ça veut dire مثلث متساوي الساقين. et un triangle équilatéral يعني مثلث متساوي الاضلاع. وهذه باش نزيد لكم يعني في راسكم اللي ما عارفهاش. دونك غنبداو على بركه الله نرسموا مثلث يعني كيف ما بغى يكون، كيف ما بغى يجي. ما تحاولوش يعني ديروه متساوي الساقين او متساوي الاضلاع لانه ما مطلوبش هنا في التمرين. مثلا انا غنديرو على هذا الشكل A B et C. Donc on a AI égale 2 sur 3 AB. donc اول حاجه يعني 2 تيير دو AB يعني كتساوي 2 من 3 AB. يعني اول حاجه كتبداو تاخذوا هذا لو فيكتور اللي هنا تقسموه على هذا العدد اللي هنايا. يعني AB on va diviser le vecteur AB en 3 parties égaux. كاينه الطريقه خلاص كاينه الطريقه اللي سهله بالبركار. انا حيت البركار ما متوفرش عندي، المهم نحاول نقسمها لثلاثه الاجزاء متساويه على هذا الشكل. تقريبا عندي انا فيها 3 سنتيمتر، دونك تقريبا نجي هكا. دونك غادي ناخذوا deux parties de ces 3 parties. ونبداو من A لأن عندي المتجهة كتبدا من A I. donc c'est 2 sur 3. donc I غنلقاها هنا. BJ égale 1 sur 2 BC يعني المنتصف، النص ديالها، النص نتاع BC. donc هنايا غادي يجينا المنتصف. donc c'est J et AK égale à 2 AC. يعني le vecteur AK c'est le double de vecteur AC. et بما ان هذا العدد هذا فاش يكون هنايا موجب دونك هاد لي دو فيكتور يكون عندهم نفس المنحى. فكما يكون عندكم هذا العدد هذا سالب لي دو فيكتور غادي يكون عندهم دو سونس اوبوزي يعني يكونوا منحيان متعاكسان. ها AC دونك AK كتساوي 2 من AC. وخصني نبدا من A دائما. غنبدا من A وغادي خصني ندير 2 من AC.
هي عندي الاول AC، ندير منها زوج AC، عندي هذا القياس هذا. دونك غادي ندير انا نفس القياس، تقريبا هذه هي ك صافي. هذا هو لو فيكتور AK qui égale à 2AC. Deuxièmement, écrire chacun des vecteurs IJ et JK en fonction de AB et BC. Deuxièmement, écrivons les deux vecteurs IJ et JK en fonction de AB et BC. دونك هنا مطلوب مني انني نلقى واحد ليكسبرسيون نتاع هاد لو فيكتور اي جي اون فونكسيون دو ا بي اي دو بي سي. دائما كاين زوج طرق الصراحه باش نخدمو، كاين اكثر من جوج طرق نخدمو هذا النوع ديال الاسئله. اسهل طريقه واللي كنفضلها انا زعما كنخدم بها بزاف، كنحاول نمشي يعني انا بغيت نلقى واحد ليكسبرسيون نتاع اي جي، كنحاول ننطلق من هاد لي فيكتور اللي عندكم في لي دوني، كنطلق منهم ويكون فيهم واحد لا لتر من هادو، يعني يكون فيها اي او جي. مثلا انا غنمشي نخدم با اي، نقدروا تخدموا حتى بي جي، بي جي ماشي مشكل، انا غنفضل هنا نخدم با اي. دونك اون ا AI égale à 2 sur 3 AB. Cela, ça veut dire هنايا غادي نحاولوا من بعد احنا بغينا نلقاو ليكسبرسيون ديال اي جي، وانا عندي هنا اي، دونك مازال واحد لا ليتر اخرى اللي ما عنديش هنا هي جي. دونك هي اللي غنحاول هنا ندخلها، نستعمل لا ريلاسيون دو شال، علاقه شال هنايا. دونك اي تعطينا ا جي هاهي بلس جي اي، كنظن علاقه شال في هذا المستوى، يعني خصكم ما تلقاوش فيها مشكل. جوج على 3 ابي. هنايا واخا نلقى التعبير ديال جي اي معليش ماشي مشكل، اي جي ولا جي اي ماشي مشكل، من بعد غادي نقدر نوريكم كيفاش نديرو لها ماشي مشكل. دونك جي اي ايغال ا 2 تيير بي بلس او موان ا جي. ا جي جبناها لهاد الجهه رديت لها لو سيني موان. دونك سي 2 sur 3 AB موان انا AB لقيتها، ولكن مازال انا عندي خصني اون فونكسيون دو AB اي دو بي سي. لقيت AB ولكن مازال عندي هنا اجي صافي. دونك هنا غادي ترجعوا تشوفوا شكون هي لو فيكتور فين ممكن نلقى بي سي. هما في لي فيكتور دو دوني هنا، ها عندي هنا ا سي، هنا AB، هنا عندي بي سي، يعني خصني نستعمل بي جي، وديجا عندي هنا ا جي، يعني نقدر نستعمل بي جي. دونك سي ا بي توجور لا ريلاسيون دو شال بلس بي جي. هنا لقيت بي جي، دونك سي 2 تيير، دونك سي 2 تيير ا بي موان ا بي، غادي هنا نديفلوبيو بهاد لو موان ا بي موان بي جي. Donc, on va factoriser, on va factoriser par AB. Et BJ c'est 1 sur 2 BC. On a les données. BJ, il y a moins, BJ c'est 1 sur 2 BC. Donc, هنايا توحيد المقامات بسيطة، يعني كلشي كيعرف تبارك الله يوحد هنا المقامات. هنايا
دونك هنا شنو غنديرو؟ عندي هنايا واحد على واحد، يعني هاد المرحلة ما كنظنش راه تكونوا مازال كتحصلوا فيها. نوحدو المقامات تولي 3 على 3، تعطينا هنايا 2 ناقص 3 هي ناقص 1 على 3 بي ناقص 1 على 2 بي سي. انا هنا لقيت جي اي، انا مازال كنذكركم بانني هنا كنت نحسب جي اي. دونك باش نلقى انا اي جي، دونك الوغ اي جي شنو غادي تساوي اي جي؟ دونك هنا جي اي سي لوبوزي دو اي جي. انا خصني ندير لوبوزي تاع هاد لي فيكتور، بما انني درت هنا لوبوزي تاع هنا خصني ندير لوبوزي ديال لي فيكتور، يعني المقابل ديالهم. دونك هنا ça donne 1 sur 3 à B et moins ça devenir plus 1 sur 2 BC. وهنا لقيت l'expression ديال IJ en fonction de AB et de BC. ننتقل ان شاء الله ل deuxième vecteur. Alors deuxième vecteur هي جيكا. نفس الشيء بغيت انا دابا جيكا هي اللي خصنا نكتبوها en fonction de AB et de BC. جيكا ميم شوز، غتمشيو دائما ننطلقوا من هنا. من الاحسن كاين طرق اخرى ممكن ننطلق منها، ماشي مشكل. انا كنفضل انني نخدم بلي دوني، ننطلق من هنا. مثلا نقدر نخدم بهذه هكا لان ديجا فيها هكا، ونقدر نخدمو حتى بيجي لان فيها جي. مثلا نخدمو بأكا. الوغ اون أكا égal à 2 à C selon les données. عندنا في لي دوني. دونك هنا عاود كيبان لكم نستعملو شال باش نلقى هذيك لو فيكتور اللي بغيت انا. بغيت جيكا دونك هنا غنزيدو جي. دونك سا دون ا جي بلس جيكا. انا استعملت علاقة شال، دخلت الحرف الجي كتساوي 2 ا سي. دونك جيكا هي اللي بغيت نخليها هنا، كلشي يمشي للجهة الاخرى. سي اس 2 ا سي موان ا جي. اي دو ميم ا جي نفس الشيء. غنحاول عاوتاني ندخل هنا نفس الشيء هنايا بي، وحتى هنا اسي عندي انا. ما بغيتش اسي لاننا بغينا حنا ابي. لي فيكتور اللي خصني نلقى هما ابي اي بي سي. هنا غندخل بي باش نلقى ابي اي بي سي، وهنا دو ميم ندخل بي. دونك سي 2 ابي بلس بي سي. دائما كنذكر ان هناك عده طرق دائما باش تنجزوا التمارين ديال لو كالكول فيكتوريال دائما. دونك سي ابي بلس بي جي. on va développer. غادي نلقى 2 AB plus 2 BC moins AB et moins BJ. BJ عندي BJ في لي دوني غادي نعوضها هنا. BJ في لي دوني عندي هي 1 على 2 AC. غادي نعوضها ديريكتومون هنا. دونك ناقص هي 1 على 2 بي سي. كنظن انه باين واضح. دونك سا دون هنايا غادي نعملو نحسبو بعدا ابي. ها هما نشوفو ابي ونشوفو بي سي. صافي غادي غير نبسطو، غير نفاكتوريزيو 2 ابي موان ابي سا دون ابي. وهنا on va factoriser par BC باش نحسبو. دونك غادي نلقاو 2 moins 1 demi BC. دونك تعطينا AB بلس نفس الشيء غادي نوحد المقامات حتى هنا. هي 2 هي 2 sur 1 غنضربو في 2 باش نوحدو المقامات، وهنا حتى هنا في 2. دونك غنلقى هنا 2 في 2 4. 4 ناقص 1 هي 3. 3 على 2 بي سي. وهنا لقيت جي كا هنايا. الوغ دايما ما ننساوش هذا لي كونيكتور
logique. JK, donc JK égale AB. JK égale AB plus 3 sur 2 BC. Troisièmement, question numéro 3. Montrez que 3IJ égale AB plus 3 sur 2 BC. هو السؤال الموالي. Alors, montrons numéro 3, question numéro 3. Montrons que 3IJ égale AB plus 3 sur 2 BC. هذه اللي بغاونا نبينوها لنبين. دونك غادي نمشيو ننطلقوا من اجي اللي درنا قبيله بيناها. اي جي باردون، هي اي جي كنا بينا قبيله بان اي جي كتساوي 1 على 3 ا بي بلس 1 سور 2 بي سي. دونك اون انني بينتها، دونك كنستعملها بحال المعطيات، بحال المعطى كنحاول نخدم بها. اي جي ايغال 1 سور 2 1 سور 3 باردون ا بي بلس 1 سور 2 بي سي هي اللي بيناها قبيله. دونك حنا بغينا نبينو هاد ليكسبرسيون. دونك غنضرب كلشي في 3. دونك 3 اي جي ايغال 3 فوا 1 sur 3 AB plus 1 sur 2 BC. Donc ça donne 3 fois 1 sur 3 c'est 1. نختزلو بثلاثة مع ثلاثة تعطينا 1 AB هي AB زائد 3 عاوتاني في 1 هي 3 على 2 BC. حنا بيناها. نورمالمون هاد لا كيسيون غادي تعاوننا في لا كيسيون اللي جايه من بعد. نورمالمون يقدروا ما يعطيوها لكمش كاع، هذه غير كمساعد باش يساعدكم في لا كيسيون اللي جايه من بعد. يقدروا ما يعطيوها لكمش نهائيا، الفرض يعطيكم ديريكتومون لا كيسيون اللي من بعد. Alors, quatrièmement, déduire que les points I, J et K sont alignés. نذكركم بالقاعدة. مثلا إلا كانت عندي هانتوما 3 بوان alignés، ها مثلا هاد النقط A B C sont alignés. شنو كيعني هذا؟ كيعني أن لو فيكتور AB ها هي AB راه عندها واحد العلاقة مع لو فيكتور AC، وسورتو إلا كانوا كينطلقوا من نفس الأصل، يعني أنهم عندهم نفس لوريجين، كينطلقوا من نفس لوريجين. إلا كانت عندي لو فيكتور AB كتساوي واحد لو نومبر K فوا لو فيكتور AC وهما عندهم لو ميم أوريجين هنا وهنا، يعني هذا أنهم راهم كاملين، يعني عندهم ميم ديريكسيون اي عندهم يعني راهم منطبقين، حتى دوك لي ديريكسيون راهم منطبقين. دونك ils sont alignés. في الحاله الا ما كانش هنا عندهم لو ميم اوريجين، مثلا اذا كان عندك مثلا واحد لو فيكتور بحال هكا ام مع واحد لو فيكتور اخر مثلا اف جي مثلا، الا كان عندي في الحاله الا كان عندي ام كتساوي واحد لو نومبر كا فوا اف جي، في هذه الحاله الا ما كانوش كينطلقوا هنا من نفس الاصل، شتي في هذه الحاله شنو ممكن نقول؟ ممكن نقول بان هاد لو فيكتور سون كولينيير اي لي دغوات لي ديريكسيون ديالهم لي دغوات سون باراليل صافي. ولكن الا كان عندي هذا نفس يعني نفس التعبير، مي الفرق الوحيد ان هنا كي عندي نفس لوريجين يعني زايده عليهم، هذه واحد الكا اكسبسيونيل ديال من هذه، عندي نفس لوريجين حتى هاد لي ديريكسيون يسون كونفوندو كيتلاقاو يعني كينطابقوا، دونك هاد لي بوين كنستنتج بان لي بوين سون اليني. هذا سؤال مهم وتتحط دائما يعني في الفروض وفي الامتحانات. دونك كيفاش نديرو دابا نبينو بان اي جي اي كا سون اليني؟ ديجا هنا قلنا راه عاونونا شويه، يعني بينونا شويه شنو شويه ساعدوكم. يعني هنا عندي 3 اي جي ها هي
هي عندي هنا اي جي وهنا عندي جي كا. هاي اي جي كا، كاين واحد الحرف كيتعاود فيهم ياك. وهادي هذا اي جي 3 اي جي، حنا بينا 3 اي جي كتساوي ا بي بلس 3 سور 2 بي سي. هادي ماشي هي هاد المتجهه، هاي نفس المتجهه هي اي جي. دونك quatrièmement on remarque que لاحظنا بأن 3 اي جي كتساوي جي كا. كتساوي جي كا. الا بغيتو تبداو من نفس لوريجين، الا بغيتو تبداو تبينوا بان حنا بدينا من نفس لوريجين، غتولي موان 3 جي اي ايكال ا جي كا. هاهي من نفس لوريجين بدينا. وحتى في الشكل غتلقاوها عندنا، هي في الشكل راه عندنا غادي يكونوا عندهم دو سونس اوبوزي مي لا ميم ديريكسيون. ها هما جي مع اي، ها هما جي مع كا مع اي. ها شتي هما جاوني هنا مطابقين. ها هما ماشي يبان لكم، ها هما في الشكل كاينين. ها هما جي اي جي ولا جي اي. هاي جي اي، ها لو سونس ديال جي اي وها لو سونس ديال جي كا. لو سونس ديالها لتحت، جي اي لو سونس الفوق. دونك الا بينت هادي وعندهم هنايا لو ميم اوريجين، alors les vecteurs GI et JK sont collinéaires. Pardon. Et les points، هي منين يكون عندي هنا نفس لوريجين يمكن نستنتج حتى لي بوين I, J et K sont alignés. كنتمنى يكون واضح ليكزارسيس. Cinquièmement, la question numéro 5. On considère H tel que AH égale A2 AJ. AH كتساوي 2 AJ. Placez le point H sur la figure. Placez يعني نرسمو le point H sur la figure. La figure ديالها هي اللي رسمنا قبيله. عندي واحد الشرط قالوا لنا بان AH كيتساوي 2 AJ. هي AJ، لو فيكتور AJ هو هذا، عندنا AH كتساوي 2 AJ. دونك غادي نشوف هنايا. دونك لو بوين اش غادي يجي هنا. هاد الخط تقدروا ما ديروش، هاد الخط تقدروا ديروا غير لو بوين اش. انا هنا كنت سبق لي درتو بالستيلو ماشي مشكل. دونك لو بوين اش هي هادي. بي déterminer la nature de quadrilatère ABHC. لو quadrilatère كنقصدو بها الرباعي، يعني حدد طبيعة الرباعي ABHC. Donc cinquièmement B, la nature du quadrilatère ABHC. دونك باش نبين عندي قلنا هنا في الشكل عندي ها هو لو كادريلاتير ABHC. باش نبين انا يعني لا ناتور راه باين في الشكل انه ان باراليلوغرام. باش نبينو بانه ان باراليلوغرام خصني نبين بان كاين بزاف الطرق باش نبينها. ممكن
نبينها نتوما ان هاد شوفوا الفيكتور اللي كاين لداخل، نبين بان بي اش كيساوي ا سي، بي اش كيساوي ا سي. ويمكن لي عاود نبين بان ا بي كتاخدو هاد الجوج كتخليوهم مع هادوك وهادوك كتقلبوهم، يعني ممكن نبين بان ا بي كتساوي سي اش كيما بغيتو تخدموا. وكاين عاود طريقه اخرى ممكن نخدموا يعني بدون استعمال الشكل. كاين طريقه واحده اخرى، هما ديجا طريقه اسهل شويه. ديجا في المعطيات في لي دوني عندي جي هي لو ميليو ديال بي سي، وعندي ثاني جي عطاونا دابا قالوا لنا اش هي 2 ا جي. بما ان اش هي 2 ا جي دونك جي هي لو ميليو دو اش. دونك جي لو ميليو دو بي سي اي جي لو ميليو دو اش، دونك سي ان باراليلوغرام. ممكن بطريقه واحده اخرى نستعملوا بعلاقه شالح حتى هي غتعطينا النتيجه. دونك حنا نحاول نبينوا بان ا بي كتساوي سي اش. يا démontrons que AB égale à CH. غنطلقوا دائما من لو دوني اللي عندنا، قلنا لو دوني هو AH égale à 2 AG. دونك انا خصني دائما نديروا عينكم على هذا اللي بغيت انا نبين. حنا خصنا نبينوا بان ا بي كتساوي سي اش، هذه اللي بغيت نبينها دائما تكون عيني عليها. دونك هنا عندي اش، ها هي شنو بقى لي؟ خصني لا ليتر سي، غندخل هنا سي. دونك سا دون ا سي بلس سي اش كتساوي زوج ا جي. دونك سي اش اجي حتى هي نحاولوا مثلا نفكها باش نلقى هي ا كاينه، خصني بي، دونك ندخل بي. هنا عندي موا ا سي، هي ا سي نجيبوها الجهه الاخرى موا ا سي. دونك on va développer 2ab plus 2bg. عاوتاني غادي نعوضها، عندي بي هي ان دومي بي سي، عندي في لي دوني ان دومي بي سي موا ا سي كيما راه مكتوبه. ونكمل. دونك غادي نلقاو هنا 2 اب غنختزلو بهاد الزوج مع الزوج تبقى لينا بلس بي سي موا ا سي. هاد 2 اب غنفككها انايا باش نحاول نستعمل علاقه شارب. اب بلس اب بلس بي سي موا ا سي. دونك نلقى اب هنايا علاقه شارب تمشي هادي، هي بي مع بي صادون ا سي moins AC moins AC ça donne 0. donc غتبقى لي ça donne 0. donc غيبقى لي غير AB. هنايا دخلت درت عاود استعملت علاقه الشارل بي مع بي مشات بقات AC moins AC c'est 0. donc ça donne AB. donc انا بينت بان CH AB كتساوي CH. انا بينت بان هنا AB كتساوي لنا سي اش مقلوبه. هاد الزوج يبقاو مع هادو خصهم يتقلبوا. اولا ممكن تبينوا بان بي اش كتساوي ا سي، حتى هي كتخدموا بهادو اللي لداخل وهادو اللي برا هكا بحال بحال. دونك هنا ممكن نقول هنا الوغ لو كادريلاتير ا بي اش سي et un parallélogramme متوازي أضلع الأضلاع. Dernière question, je pense, dernière question, c'est déduire que les deux droites BH et AK sont parallèles. Alors, je vais en dire. Déduire que les droites BH et AK sont parallèles. Donc بما ان عندي انا ديجا حنا بينا
نحط لا فيغور قدامي. ديجا حنا بينا دابا بان هذا ان كادغيلاتير. دونك بي اش غادي تساوي شنو؟ سي. ياك كاين بزاف الطرق عاد باش نبين حتى هذا السؤال. حنا نبقاو خدامين غير بالطريقه ديال شال وهذا، ونحاول نبين يعني ماش نمشيش طريقه اخرى. دونك puisque ABHC est un parallélogramme, alors شنو ممكن نستنتج من هذه؟ الوغ بي اش كما قلت قبيله، بي اش ها هي، هذا لو فيكتور بي اش غادي يساوي لو فيكتور ا سي. بي اش غيساوي ا سي. اي ا سي ديجا عندي هنا في سميتو ديجا عندنا حنا في لي دوني. ها هي ا سي. بغيت نكتب ا سي بدلاله اكا، غادي نلقى ا سي كتساوي 1 على 2 اكا، لان اكا عندي هي جوج ا سي. صافي. دونك ا سي كتساوي 1 على 2 اكا. دونك ا سي كتساوي 1 على 2 اكا. استعملت غير لي دوني. دونك بي اش عندي كتساوي 1 على 2 اكا. كما قلت قبيله دابا بينت بان واحد لو فيكتور كيساوي واحد العدد ك في واحد لو فيكتور اخر، وما عندهمش نفس لوريجين، ما كينطلقوش من نفس الاصل. الا ما كانوش في هذه الحاله كينطلقوا من نفس الاصل، دونك ils sont collinéaires. ولي دغوات يعني لي سي ديريكسيون الاتجاه ديالهم تيكونوا متوازيين. صافي. هذه هي الطريقه مهم. دونك بي اش et AK sont collinéaires et alors ou là c'est-à-dire ou alors BH, la droite BH est parallèle avec la droite AK. وهنا كنوصلوا لنهايه التمرين ديالنا. كنتمنى ان شاء الله انكم تكونوا شويه فهمتوا معايا وشديتوا شويه العلاقات في الدرس. بقات واحد العلاقه اللي ما درناهاش في التمرين، مي غنحاول غير نشرحها لكم. يعني هنايا واحد العلاقه ما درناهاش في التمرين، هي اللي بقات تقريبا جميع العلاقات خدمناهم. بقات لي علاقه واحده ان شاء الله غنجيب لكم فيها واحد ليكزارسيس اخر. الا كان عندي هنايا مثلا 3 بوين نون الينيي، مثلا ا بي، هنا عندي مثلا سي و ام، ولا كان عندي مثلا ا بي لو ميليو ديال ا بي هو واحد النقطه مثلا اي. وهذه غالبا في التمارين تجيكم في التمارين ان تريونغل. في التمارين تيكون ان تريونغل. هنا شنو ممكن نقول بان لو فيكتور ام ا بلس لو فيكتور ام بي كتساوي جوج من هذا من لو فيكتور ام اي. حتى هذه كنخدموا بها بزاف في التمارين. كنتمنى ان هاد لا غولاسيون لي زدتو، هذه لا غولاسيون الجديده شويه عليكم في الدرس. كنتمنى تخدموا بها ان شاء الله في التمارين. ان شاء الله غنجيب لكم فيها واحد التمرين ان شاء الله بحول الله. وهنا كنوصلوا لنهايه الفيديو ديالنا. شكرا لكم بزاف على المتابعه، وما تنساوش الى عجبكم الفيديو ما تضغطوا على زر الاشتراك وفعلوا الجرس باش فين ما درنا ان شاء الله شي تمرين او لا شرحت شي حاجه ان شاء الله توصل لكم. وكنتمنى تدعموا القناه ديالنا. وشكرا لكم بزاف، وشكرا بزاف على اللي عاد يعني اشتركوا معنا في القناه. شكرا لهم بزاف. كنتمنى نفيد الجميع ان شاء الله. وان شاء الله غادي نبقى نحط حتى الدروس ديال الفيزياء وتمارين سورتو لي زيكزارسيس ان شاء الله ديال الفيزياء. غادي نحطوا واحد التصحيح ديال واحد الفرض ان شاء الله عما قريب ان شاء الله بحول الله. والسلام عليكم ورحمه الله.